السلام علیکم۔ ساݙا سرائیکی وسیب، راجن پور، ڄام پور، محمد پور، فاضل پور، دیرہ، تونسہ، ڈیرہ اسماعیل خان، لیہ، بھکر، میانوالی، مظفر ڳڑھ، ملتان، ساہیوال، بہاول پور، صادق آباد، رحیم یار خان، جے تک ونڄو پئے ساݙا سرائیکی وسیب، ہک ٻہوں وݙا مسئلہ چلدا پئے اور او ہر گھر دا مسئلہ چلدا پئے۔ او اے ہے کہ ساݙے جتنے وی باشعور والدین ہن، سرائیکی وسیب دے باشعور پڑھے لکھے ماء پیو ہن، انہیں اپݨے دھیریں بھیݨیں کوں پڑھائے، ماشاءاللہ ماسٹر کیتی کھڑن، گریجویٹ کیتی کھڑن، میٹرک آلیاں تے ماشاءاللہ چنڳا بھلے ہن۔ اڳوں کیا تھئے؟ ماسٹر کرا کے، گریجویشن کرا کے، نوکریاں تے کائنی، او بیچاریاں 3000 روپے، 5000 روپے، 8000 روپے مہینے تے سکول پڑھیندے کھڑے اور 6 کنے 8 گھنٹے ڈیوٹی ݙیندے۔ ہݨ تساں ݙیکھو، ساری محنت ضائع تھی۔